ماشاءاللہ، اے جی ہن پیر طریقت، رہبر شریعت صاحبزادہ سید عطاء الرحمن شاہ صاحب کاظمی اپݨے روحانی وجدانی خطاب نال ساݙے دلاں نوں منور فرمایا۔ ہݨ بلا تاخیر میں اڳلے ثنا خواں کوں دعوت ݙیساں، جناب محترم عزت مآب قاری محمد حفیظ مہروی صاحب آسن اور نعت رسول مقبول نال ساݙے دلاں نوں منور فرمیسن۔ تساں نعرے نال استقبال کرݨے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ تمام دوستاں کوں مؤدبانہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اس علاقے دے اندر پہلی مرتبہ حاضری ہے ساݙے دوست قاری حق نواز صاحب دی وساطت نال۔ جتنے دوست چل کے آئے ہو، اللہ کریم قدم قدم تے نیکیاں عطا فرماوے۔ سو درود پڑھو تے میں حاضری شروع کراں چا۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ آئے تھے جس کام کو وہ کام نہ بگڑے، سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے۔ یا الٰہی ہم رہیں یا نہ رہیں، پر یہ دعا ہے دل کی، دین مصطفیٰ اور عزت قرآن رہے۔ یا الٰہی جب تک جسم میں جان رہے، تجھ پر صدقے تیرے محبوب پر قربان رہے۔ اچی آواز، سبحان اللہ۔ جب تک جسم میں جان رہے۔ توجہ ہے تہاݙی جناب، میں چند مصرعے حاضری دے شروع کرݨا پیا ہاں تے توجہ نال سݨسو۔ اے میلاد مصطفیٰ دی محفل ہے تے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے ذکر دی محفل ہے۔ اساں سارے آئے نہیں، سݙائے ڳئے ہیں۔ حسنین دے نانے دی نہیں ملدی مثال، حسنین دے نانے دی نہیں ملدی مثال، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال۔ ایویں چپ کر کے سݨسو تے جیڑھا آسی نا، او آسن ہیٹھ، سارے چپ کر کے ٻیٹھے، تالے دا ہے کوئی نہیں۔ ذرا اچی آواز آکھو، سبحان اللہ۔ حسنین دے نانے دی نہیں ملدی مثال، حسنین دے نانے دی نہیں ملدی مثال۔ میرے نبی دا رب نے کتنا شان بلند فرمایا ہے۔ رب دا قرآن ٻول پیا ہے، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ نعرہ رسالت، نعرہ خلافت۔ سارے دوستو نکلو، مخدوم صاحب دا اٹھی کے استقبال کرو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ ماشاءاللہ، ساݙے اسٹیج دی زینت بݨن، قابل عزت، قابل احترام علماء اہل سنت، فخر اہل سنت، سرمایہ اہل سنت، مخدوم جعفر حسین قریشی صاحب۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ علماء اہل سنت، جشن عید میلاد النبی، تشریف رکھو جناب۔ ماشاءاللہ، حضرت صاحب اسٹیج۔ دا شان ودھایا، عرش بریں تے کول سݙایا۔ رب نے نبی دا شان ودھایا، عرش بریں تے کول سݙایا، عرش بریں تے کول سݙایا۔ فرشاں توں عرشاں تے جاوݨ دی نہیں ملدی مثال۔ آخری فقرہ تے میں نکا جیہا تعارف کراواں چا، ایکوں تھوڑی بند کرا چا حضرت۔ آخری اسناد دا فقرہ میں پڑھدا پیا ہاں۔ دوستو، میرا تعلق ہے تحصیل پروآ، ضلع ڈیرہ اسماعیل خان دے اندر چوں، تے تہاݙے کول پہلی دفعہ آیا، نسبت میری گولڑہ شریف ہے، قبلہ قاری حق نواز صاحب دی وساطت نال۔ تے میرا ہک ذاتی مدرسہ جو سیلاب دی نذر تھی ڳیا ہے، تے انہاں کول آئے ہاسے، انہاں تہاݙے تک بھیڄا ہے۔ ہک قاری صاحب ٻیٹھے ہن، تو یقین کرو کہ منبر رسول تے کھڑ کے آہدا پیاں کہ اس بچیاں واسطے مدرسے دا ہک برانڈہ تیار کریندے پئے ہیں، تاکہ او سردیاں چ آ کے بچے، 70 طلباء مسافر ہن، تاکہ رہائش پذیر تھی ونڄن۔ ہک قاری صاحب آندے پن، شفقت کریسو جو میں آخری مصرع پڑھ کے سٹیج قبلہ شاہ توں سپرد کرنا۔ توجہ کریسو، مدرسے واسطے، دین واسطے تھوڑا تعاون کریسو چا۔ آخری فقرہ، توجہ۔ جیندے اشارے تے چن ٹٹ جاوے، ڈبدا سورج وی رک جاوے۔ جس دے اشارے تے چن ٹٹ جاوے، ڈبدا سورج وی رک جاوے۔ پتھراں نوں کلمہ، پتھراں نوں کلمہ پڑھاوݨ دی نہیں ملدی مثال۔ پتھراں نوں، پتھراں نوں کلمہ پڑھاوݨ دی نہیں ملدی مثال۔ میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال۔ ساتھی ودے شفقت کرائے چا، مہربانی۔ ماشاءاللہ، میں ہݨ مختصر جئی حاضری دے وچ معزز، محترم، مکرم، ذوی الاحتشام، علماء ذی وقار، عوام اہل سنت، حاضرین خلقت، بہترین امت، سب توں پہلے میری دعا ہے اللہ پاک تہاݙی میری حاضری کوں قبول و منظور فرماوے۔ آمین، آمین۔ تہاݙا میݙا ٻاہوݨا، تہاݙا میݙا ٻولݨا، اللہ دی بارگاہ وچ التجا ہے، اللہ میلے وچ شمار نہ کرے، عبادت وچ شمار فرماوے۔ تہاݙا اے سارا لنگر دا پروگرام، انتظام، خیرات اللہ قبول و منظور فرماوے۔ بھائی شریف صاحب اور عزت مآب بھائی محمد صدیق صاحب، انہاں دی محنت اللہ قبول و منظور فرماوے۔ تساں ڄاݨدے وے میں شاہ عالم وچ عزیز مکرم بھائی محمد ظفر کنے میں آنا۔ ہک پیار دا تعلق ہے، ربیع الاول دے ایام ہن، میں گڑدھالی بندہ ہاں۔ ظفر بھائی نے میرے کنے بڑا مجبور تھی کے ٹائم گھدے تے میں بڑا سفر کر کے آیا تے ٻہوں مصروف ہاں۔ اڄ دا میرا شیڈول بڑا سخت ہے۔ میں جتنا دیر ٻولاں تساں سݨائے، سمجھائے، ول عمل چا کرائے، میݙی تہاݙی آخرت بݨ ویسی۔ ہاں، باقی میں کوئی خطابت ݙکھاوݨ نہیں آیا اتھاں۔ میں نعت خوانیں کنے وی معافی منگداں، مشائخ دے اڳوں وی ہاتھی معافی منگداں۔ ہک نعرے دا جواب ݙیو تے میں نوکری شروع کراں۔ نعرۂ تکبیر۔ واہ واہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری۔ تاجدار ختم نبوت، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ ہتھ بلند کر کے شیر نر بݨ کے لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، تاجدار ختم نبوت۔ الحمدللہ، الحمد للہ الرحمن، علم القرآن، خلق الانسان، علمہ البیان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد: المجيد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ يوم تكون السماء كالمهل وتكون الجبال كالعهن ولا يسأل حميم حميما۔ يبصرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه وصاحبته وأخيه وفصيلته التي تؤويه ومن في الأرض جميعا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا پچھدئیں شان سوہݨے عربی دا۔ یعنی کیا بات ہے، کیا پچھدئیں شان سوہݨے عربی دا، پچھݨا ہئی رحمان توں پچھ۔ تورات، زبور، انجیل توں پچھ، یا سوہݨے پاک قرآن توں پچھ۔ سبحان اللہ۔ تہاݙی کیا بات ہے، اللہ کرے تہاݙے ہتھ حضور دے روضے دی ڄالی کوں لڳن۔ تورات، زبور، انجیل توں پچھ، یا سوہݨے پاک قرآن توں پچھ، صدیق، عمر، عثمان غنی، یا علی حیدر زمان توں پچھ، یا ٻݙدے ہوئے سورج توں پچھ، کیویں ٹٹیا چن اسمان توں پچھ۔ عین ہے تے غین کائنی، ݙکھ ڈھیر ہن تے چین کائنی۔ اوں بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائنی۔ ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا۔ نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ قرآن کی آیتوں کا قبیلہ حسین ہے، ہم غریب سنیوں کا حیلہ حسین ہے۔ جس کی رسائی نبی تک نہ ہو اے دوستو، اس شخص کا جہان میں وسیلہ حسین ہے۔ سبحان اللہ۔ حضرت چلے معراج کو، بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ، قرآن با اخلاقش گواہ، حسنت جمیع خصالہ، صدقا یقینا راسخا، صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم۔ کوشش کرو سارے درود وچ حصہ پاؤ۔ اللہم صل علیٰ، صل علیٰ سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلموا تسلیما کثیرا کثیرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ ہک پاسے کعبہ ہے تے ٻئے پاسے کعبے دا کعبہ ہے۔ ڳالھ 1475 سال پراݨی ہے، مگر قرآنی ہے۔ اور قرآن ایسی کتاب ہے جیڑھی پروتھی نہیں تھیندی، او کل وی تازی ہے، او اڄ وی تازی ہے۔ تہاݙی تائید دا شکریہ۔ تھوڑا ایکو کم کر ݙے بیٹا۔ قرآن کل وی تازہ ہا سڄݨو، قرآن اڄ وی تازہ ہے۔ ہک پاسے کعبہ ہے، ٻئے پاسے کعبے دا کعبہ ہے۔ نبی دی مختصر جھئیں جماعت میݙے نبی دا دیدار کریندی ٻیٹھی ہے تے اپݨا ہاں ٹھریندی ٻیٹھی ہے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی اے عادت مبارک ہئی، او جیڑھے ویلے نبی کوں ݙیہدے ہن نا، بس ول او نبی کوں ہی ݙیہدے ہن۔ تساں ایں جملے دی تائید نہیں فرمائی۔ یعنی کہ سیدنا صدیق اکبر پاک دی عادت ہئی، جیڑھے ویلے حضور سامݨے آون ہا، ول او سڄے کھٻے ݙیکھݨ بھل ویندے ہن۔ تے آپ فرمیندے ہن، کہیں پچھا، سوہݨا تساں کیڑھی شے پسند کریندے وے؟ تے آپ نے فرمایا، النظر الی وجہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مکے مدینے آلیو، میݙی پہلی پسند ایہا ہے کہ اکھ میݙی ہووے، چہرہ زہرا دے بابے دا ہووے۔ شاباش، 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 شاباش۔ سیدنا صدیق اکبر پاک ایویں حضور کوں ݙٹھا جو ہے، آپ ایویں ݙیکھ کے مونجھے تھی ڳن تے نال ٻیٹھے ہن مولا علی۔ فرمیندن، یا علی، اڄ حضور کوں ݙیکھ تاں سہی، حضور دے اکھیں وچوں لڳاتار ہنجوں پیاں نکلدن۔ میں بغیر تیاری دے تقریر کݙاہیں نہیں کیتی، میں تیاری کر کے آیا ٻیٹھاں۔ تساں وی تیار تھی کے سݨو، زندگی دا ہک ادھ گھنٹہ ݙیندے وے تاں کوئی چڄ دا ݙیو، بے چڄا نہ ݙیو۔ نہ روزانہ میلے بݨدن، نہ روزانہ ٻیڑیاں تردن، نہ روزانہ ملاح کٹھے تھیندن۔ تساں جیڑھے ٻولیندے ٻیٹھے وے، میں تہاݙا شکریہ ادا کرینداں۔ ہاں ݙیکھو، میں تہاݙی زبان اچ ٻیٹھا ٻولینداں۔ سیدنا ابوبکر صدیق فرمیندن، یا علی، ݙیکھ نبی دا والضحیٰ دا مکھڑا، اے ہنجوں ایݙوں وی نکلدیاں پن، ایݙوں وی نکلدیاں پن، رکدیاں نہیں پیاں۔ حضرت علی فرمیندن، اچھا میں ہولے ہولے کوشش کرینداں۔ ایویں نیڑے تھی کے آئن تے ہتھ ٻدھ کے آہدن، سوہݨا، خیر تاں ہے، تساں روندے ٻیٹھو۔ میرے نبی فرمایا، علی توں ٹھیک پیا آہدیں، اڄ تہجد دی نماز پڑھ کے میں واندا تھیاں، میݙے اتے قرآن دیاں کجھ ایساں آیتاں لتھین جنہاں دی وجہ کنے میں روندا ٻیٹھاں۔ میں اے موضوع ہیں واسطے چݨیے، ہنیں ساݙے بھراویں دی ہک ٻچی، جوان ٻچی، نکے نکے ٻالیں کوں چھوڑ کے ٹر ڳئی ہے۔ تاں میݙا خیال ہے میں اڄ فائدہ چاواں، تہاکوں فکر آخرت سݨواواں۔ بھئی او صرف او نہیں ڳئی، اساں ہی ونڄݨے۔ تساں میݙی حوصلہ افزائی ٻیٹھے کریندے وے، تہاݙا شکریہ۔ حضرت علی مولا فرمیندن، سوہݨا، او کیڑھیاں آیتاں ہن جیڑھیاں تہاݙے اتے اترین؟ میݙے لجپال نبی فرمائے، میں تہاکوں سݨوینداں۔ ہݨ منظر کتنا عجیب ہوسی، جݙݨ نبی سݨائی ہوسی، صحابہ سݨی ہوسی۔ سپارہ ہے 29، سورت ہے معارج۔ میݙا نبی فرمیندے، صحابہ، میݙے اتے آیتاں اترین، یوم تکون السماء کالمہل وتکون الجبال کالعہن ولا یسأل حمیم حمیما یبصرونہم یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ وصاحبتہ واخیہ وفصیلتہ التی تؤویہ ومن فی الارض جمیعا۔ سبحان اللہ۔ ہر بندہ نہ ٻولے، میں اشارہ ہی نہیں کریندا کہ میں اشارہ کراں، تساں ٻولو۔ جیکوں قرآن چس ݙیوے، اوہو آکھے سبحان اللہ۔ کہیں کوں ڳویے وچ چس آندی ہے، کہیں کوں لطیفے وچ چس آندی ہے، کہیں کوں راݨے مشتاق دے جھوک وچ چس آندی ہے، تے حلالی کوں قرآن وچ چس آندی ہے۔ اتھاں بے ضمیر نی ٻولیندے، چنڳے کھیر پیوݨ آلے ٻولیندن۔ نبی روندے ٻیٹھن، فرمیندن، میݙے اتے آیتاں اترین۔ کیڑھیاں آیتاں؟ اللہ فرمیندے، یوم تکون السماء کالمہل۔ او جڳ دا طبیب آ، میں رب دا حبیب آ، امت دا نصیب آ۔ کل حشر دے میدان اچ یوم تکون السماء کالمہل، ہوں ݙیہاڑ ݙیکھیں، میں آسمان کوں پتل وانگوں رتا لال کر ݙیساں۔ ہائے، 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 ہائے۔ میں آسمان پتل کر ݙیساں لال، اڄ نیلا ہے کل لال چا کریساں۔ اللہ وت کیا تھیسی؟ فرمایا، وتکون الجبال کالعہن، میں آسمان پتل وانگوں رتا لال چا کریساں۔ وتکون الجبال کالعہن، میں پہاڑیں کوں ایویں اݙیساں جیویں روئی اݙدی ودی ہوندی ہے۔ کنڈل آلا پہاڑ، رنگ پور آلا پہاڑ، کوہ سلیمان، دنیا دے جتنے پہاڑ ہن، اے پہاڑ اݙدے ودے ہوسن، آسمان رتا لال تھی ویسی، پہاڑ اݙدے ودے ہوسن۔ بھائی، تہاݙی توجہ تاں ہے نا؟ الحمدللہ، میں مطمئن ہاں تہاݙی توجہ ہے۔ یوم تکون السماء کالمہل وتکون الجبال کالعہن، پہاڑ اݙدے ودے ہوسن، ول اڳاں کیا تھیسی؟ ولا یسأل حمیم حمیما یبصرونہم، یار یار کوں ݙیہدے کھڑے ہوسن، مگر پہچاݨ نہ سڳسن۔ اے قرآن اے، تیݙے ٻچے دی اللہ قبر منور کرے۔ ولا یسأل حمیم حمیما یبصرونہم، ݙیہدے کھڑے ہوسن، مگر اپݨی پئی کھڑی ہوسی۔ یار اتھائیں ہوسن، جنہیں نال ککڑ کھیݙیندا ہاویں، او وی اݙاہیں ہوسن، جنہیں نال کتے لڑیندا ہاویں، او وی اتھائیں ہوسن، جنہیں نال توں لڈو کھیݙدا ہاویں، او وی اݙاہیں ہوسن، جنہاں نال توں ݙاکو بݨ کے لٹیندا ہاویں، او وی اتھائیں کھڑے ہوسن۔ اے قرآن اے، کوئی ظفر دی ڳالھ نئیں، میݙی ڳالھ نئیں۔ میاں تھیسی کیا؟ یبصرونہم، ݙیہدے وی کھڑے ہوسن، مگر ہک ٻئے کوں سنڄݨیسن کائنا۔ ہر کہیں کوں اپݨی پئی ہوئی ہوسی۔ جیڑھے ویلے عذاب سامݨے نظر آیا، مجرم جیڑھی اللہ نال ڳالھ کریسن، اجازت ݙیو میں او وی کراں چا۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، واہ واہ، ماشاءاللہ۔ یبصرونہم یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ۔ اوں ݙیہاڑ گنہگار دی دھاڑ نکلسی، آکھسی، یبصرونہم یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ۔ آکھسی، اللہ سئیاں، میکوں کجھ نہ آکھ، میݙے بدلے میݙے پتر کوں عذاب اچ سٹ چا۔ کنڈیر چڑھ ویندی ہے حضرت، قرآن پڑھدے کنڈیر چڑھدی ہے، مگر وچ حلال ہووے تاں۔ یبصرونہم یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ۔ اللہ، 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 مہربانی کر اللہ سئیاں، میکوں بچا، میݙے پتر کوں بھا وچ سٹ چا، ایکوں عذاب وچ سٹ، میکوں کجھ نہ آکھ اللہ سئیاں۔ ݙیکھو کیسا ݙینہہ آ ڳئے، جیڑھے پتر تے دھپ برداشت نہ کریندا ہاوی، او جیڑھے پتر واسطے سارا بکھر میانوالی لٹ کے جھولی وچ رکھیندا ہاوی، اڄ آہدا کھڑا یومئذ ببنیہ۔ اللہ ایویں ہیں ݙیہاڑ، ہیں ݙیہاڑ میݙے پتر کوں عذاب وچ سٹ چا۔ جیڑھے ویلے اللہ ڳالھ نہ منیسی، ول مجرم ݙوجھی ڳالھ کریسی، آکھسی، وصاحبتہ واخیہ، اللہ میکوں کجھ نہ آکھ، میݙی ذال کوں بھا وچ سٹ چا۔ کیا سمجھیندے وے؟ حقے پیوݨ نال جنت مل ویسی؟ کیا سمجھیندے وے؟ ڳنے دی رو پیوݨ نال جنت مل ویسی؟ جنت سوکھی ہووے ہا، بلال کوڑے نہ کھاوے ہا۔ اوئے تیݙے ہنجوں دی قسم، جنت سوکھی ہووے ہا، حضرت سمیہ دے ٹکڑے ݙو نہ تھیون ہا۔ جنت سوکھی ہووے ہا، ابوبکر پاک سوئی گھر تاں رکھے ہا چا۔ جنت سوکھی ہووے ہا، او موبائل کھیݙݨ آلے جوانو، جنت سوکھی ہووے ہا، حسین کݙاہیں اکبر کوں کربلا دی ہوا ای نہ لڳݨ ݙیوے ہا۔ جنت سوکھی ہووے ہا، تیݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، علی دی دھی کݙاہیں درباریں بازاریں وچ کݙاہیں نہ رلے ہا۔ جنت سوکھی ہووے ہا تاں 4.25 سال دی سکینہ شرابی دے دربار اچ سویرے توں گھن کے شام تک نہ کھڑی رہوے ہا۔ حلوے کھاوݨ سوکھے، سپیکراں تے کوڑ مارݨے سوکھے، تر تر کرݨی بڑی سوکھی۔ اوں سکینہ کنے پچھو جیڑھی قیدی بھرا نال یزید دے دربار اچ قرآن کھڑی پڑھدی ہے۔ قرآن کھڑی پڑھدی ہے، سویرے توں لا کے شام تک کھڑی رہ ڳئی ہے۔ امام سجاد فرمیندن، میݙے دل اچ خیال آیا، میں ݙیکھاں میݙی بھیݨ تھکی تاں کائے نہیں۔ جیڑھے ویلے ایویں ݙٹھے نے، کیا ݙیہدن، بھیݨ سکینہ ہک پیر چیندی ہے، ٻیا تھکیندی، ٻیا رکھیندی ہے۔ امام سجاد آہدے، سکینہ خیر تاں ہے، ہک پیر چینی ہے، ٻیا رکھینی ہے۔ بی بی ویر دا منہ چم کے آہدی ہے، سجاد بھرا، میں تھک پئی ہاں۔ اللہ تہاݙے ہنجوں قبول کرے۔ میݙی دعا ہے، شالا جیڑھے روندے ٻیٹھے وے، رات سمو تہاکوں سرکار دیدار کراون۔ بی بی آہدی ہے، سجاد بھرا، میں تھک پئی ہاں، نروار کوں کتنی دیر ہے، پچھ حاکم توں، میں ٻہہ ونڄاں، میݙے درد کریندے نی پیر۔ سجاد فرمیندن، انعام مل، بیٹا میں ݙو ݙیکھ، اپݨی عبادت کیوں قضا کرݨی؟ پتھریں کوں ݙیکھسیں تیݙے ہنجوں آوݨ رک ویسن۔ پتھریں کوں نہ ݙیکھ، میکوں ݙیکھ۔ سجاد بھرا، او میں تھک پئی ہاں، نروار کوں کتنی دیر، پچھ حاکم توں، میں ٻہہ ونڄاں، میݙے درد کریندے نی پیر۔ انعام ملسن اساں انہاں ساریاں کوں، تیݙے پیو دے قاتل ڈھیر۔ اڄاں لٹ پیش تھیسی ساݙے بابے دی، ساݙی پیشی کوں ٻہوں دیر۔ اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو، اے گھرانہ بڑا عظیم ہے مولوی صاحبان۔ اللہ گواہ ہے، فطرت ہے ظفر دھی دی، دھی ڄمدی کتھ ہے، وݙی کتھ تھیندی ہے، پرنیندی کتھ ہے، مردی کتھ ہے، دفنیندی کتھ ہے۔ سمجھدار بندے ٻیٹھے وے تھے، داݨا جتھاں رہاؤ سٹا اتھائیں تھیندے، سری جتھاں رہاؤ اتھاں نی تھیندی۔ اے جیݙی ہووے اوکوں پٹ کے ٻئی جا تے لاوݨا پوندے، ول اوکوں چھنڈکݨا پوندے، ول او سری بݨدی ہے، ول او فلور مل اچ داݨا قبلہ چاول بݨدے۔ ایویں دھیریں دے مقدر ہوندے نی، ڄمدیاں کتھ ہن، پلدیاں کتھ ہن، ٻالیں آلیاں کتھ تھیندن۔ تساں تاں اپݨی کوں ٻیٹھے روندے وے، میکوں تاں او 18 بھراویں دی بھیݨ نیوے بھلدی۔ او کہیں ملک دے وچ مستور ہووے۔ ہائے، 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 سبحان اللہ۔ او کہیں ملک دے وچ مستور مرے، بھاویں ہووے کوئی شہزادی، اوکوں کفن پویندن پیکے گھر دا۔ ایہو رسم ہے کل شرفا دی۔ ایہو درد رویندے میں جعفر کوں، کیویں مر ڳئی دھی زہرا دی۔ او جیکوں کفن عباس پوا نہ سڳیا، واہ قسمت عون دی ماں۔ اللہ، اللہ تہاݙے نصیب کرے۔ کاش تیݙی ہنج وانگوں میݙی وی کوئی ایویں نکل پووے ہا۔ میں تاں ہو سڳدے ایویں ڈرامہ بݨائی ٻیٹھا ہوواں میݙا یارا۔ تساں سوہݨا ٻیٹھے۔ ٻیٹھے روندے وے، تیݙی توجہ کائنی وے۔ اوئے انہاں دے ذکر اچ بے سیتے توجہ نہیں کریندے، سیت آلا بݨ۔ جی میں پڑھدا سئیں، کہیں ملک دے وچ ݙیکھو، ڳالھ سݨو، میں سئیں پیا آہداں، ملتان دی ساݙی ٻچی ہووے، پرنی ہوئی شاہ عالم ہووے، مر ونڄے تاں اساں فون کر کے آکھسوں، میاں ساݙی ٻچی مر ڳئی ہے، کفن اساں آپ گھن کے آندے پئے ہیں۔ عورتاں وی ساݙیاں آسن، اوکوں دھویسن، اساں میت چا ویسوں۔ مولوی صاحبا، ایہو رواج ہوندے؟ اساں آہدے نہ سئیں نہ، تہاکوں پرنا کے ݙتی ہاسے، قبر وی اتھائیں بݨسی جتھاں ݙاݙے نانے دی قبر ہے۔ ارمان علامہ صاحب علی دی دھی دا، او کہیں ملک دے وچ مستور مرے، بھاویں ہووے کوئی شہزادی، اوکوں کفن پویندن پیکے گھر دا، اے رسم ہے کل شرفا دی۔ ایہو درد رویندے میں جعفر کوں، او کیویں مر ڳئی دھی زہرا دی، او جیکوں کفن عباس پوا نہ سڳیا۔ جیڑھے روندے ٻیٹھے وے، میں تہاکوں حکم ݙینا، تہاݙیاں ماواں جیندیاں ہوون تاں میݙا حکم منیسو۔ جیڑھے روندے ٻیٹھے وے، ونڄ کے ماں دے پیر چمائے جا، پیر نہ چمو تاں متھے چمائے جا۔ اے میݙا کمال نیوے، میݙا کمال ہووے ہا تاں سارے رووو ہا۔ اے تہاݙی ماں دے مقدس کھیر دا کمال ہے۔ تاں تساں سݨدے ٻیٹھے وے، یوم تکون السماء کالمہل وتکون الجبال کالعہن ولا یسأل حمیم حمیما یبصرونہم یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ۔ ہائے ہائے اللہ، آسمان پتل دا تھی ڳئے۔ ہائے ہائے اللہ، پہاڑ اݙدے ودن۔ ہائے اللہ، ہائے اللہ، منت لا، یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ۔ مجرم آہدا کھڑے، اللہ میکوں کجھ نہ آکھ، میݙے پتر کوں بھاویں جہنم وچ سٹ۔ اللہ درخواست قبول نہیں کیتی۔ ول آہدے وصاحبتہ وأخیہ، میݙی رن کوں جہنم وچ سٹ، میکوں کجھ نہ آکھ۔ وأخیہ، میݙے بھرا کوں، میݙے بھرا کوں جہنم وچ سٹ، میکوں کجھ نہ آکھ، میکوں کجھ نہ آکھ۔ وت وی ڳالھ نہیں بݨی تاں ول آہدے وفصیلتہ التی تؤویہ، میݙی برادری کوں سٹ گھت جہنم وچ، مگر میکوں کجھ نہ آکھ۔ اے قرآن ہے، کوئی بی بی سی دی خبر نہیں۔ 29 سپارہ ہے، ہر گھر وچ قرآن ہے۔ ترجمے نال ݙیکھ گھنائے، میں سورت معارج پیا پڑھداں۔ تیݙے سوہݨے چہرے دی قسم ہے ٻچڑا، او آکھسی وفصیلتہ التی تؤویہ، میݙی برادری کوں سٹ، مگر میکوں اللہ کجھ نہ آکھ، میں مرداں، میں مرداں۔ جیلے ول وی درخواست قبول نہ تھیسی، ول آکھسی ومن فی الارض جمیعا ثم ینجیہ، جتنا زمین تے ہن ساریاں کوں بھا وچ سٹ، مگر میکوں کجھ نہ آکھ، ثم ینجیہ، میکوں نجات ݙے، میکوں کجھ نہ آکھ۔ اے آہدا رہ ڳئے، اللہ سݨدا رہ ڳئے۔ ہݨ جیڑھا اللہ جواب ݙتے، اجازت ݙیو، اڳلی آیت اچ آیا کھڑے۔ اڄ اجازت ݙیو قرآن پڑھݨ دی۔ تساں ڳاوݨے دی اجازت ݙتے نا، اڄ قرآن پڑھݨ دی اجازت ݙیو۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ ومن فی، تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، میں تہاݙا شکریہ ادا کرینا۔ چٹی ݙاڑھی آلا بھرا آواز آئی ہے، جیاں تقریراں نہ کروں تاں کیڑھیاں کروں ݙس۔ ساݙی دیگر تھی ڳئی ہے ہݨ۔ ساݙی اے کالی نہیں تھیوݨی، اے چٹی تھیوݨی ہے۔ اے ݙند بݨنے نہیں، ݙند مکݨے۔ کم از کم جیڑھے میݙی عمر دے ٻیٹھے وے، تساں تاں سݨو میکوں، تساں کیندے سہارے تے ٻیٹھے وے سوائے رب دے؟ میاں محمد بخش فرمیندے ہن، اے دنیا ہک چکی یارو، اساں ہیں اس دے داݨے، واری واری ہر کہیں پسݨا، کیا کملے کیا ہن سیاݨے۔ ہائے ہائے ہائے۔ تساں حوصلہ افزائی کریندے ٻیٹھے وے، میں تہاݙا شکریہ ادا ٻیٹھا کرینداں۔ اتنا کوڑی تقریر میں کریندا ٻیٹھاں، تہاݙے جے علماء میݙا ساتھ ݙیون تاں قرآن دی قسم ہے، میں ایویں تبلیغ کراں۔ اے دنیا ہک چکی یارو، اساں ہیں اس دے داݨے داݨے، واری واری ہر کہیں پسݨا، کیا کملے کیا ہن سیاݨے، کیا کملے کیا ہن سیاݨے۔ اتھائیں میاں محمد بخش ظفر ہک ڳالھ کریندن، آپ فرمیندن، نیویاں نال توں نیواں ہو جا تے نیواں رکھ دروازہ، خبر نی کس وقت محمد بخشا آ جاوی آوازہ۔ کیا بات ہے تہاݙی، تہاݙی کیا بات ہے۔ میں اے تقریر جیڑھی کریندا ٻیٹھاں، میکوں